بسم الله الرحمٰن الرحيم جيئن ته اسان ڳوٺ ڀنڀڻ جا شيخ ديهه شيخ جا آهيون اسان جي سال ڏيڍ سال کن ٿي ويو آهي جيئن سروي فوجي ڪري وئي آهي ۽ اسان جا نالا به آيا آهن سروي ۾ گهرن ۾ اڄ ڏينهن تائين اسان کي رولائي رولائي سال سڄو ٿيو آهي ڪوڙا ٽوڪن ڏئي بئنڪن ۾ انهن ۾ رولائي هاڻي چون ٿا توهان جا پئسا ئي ڪونهن توهان جا نالا ئي ڪونهن ۽ جن جي هڪڙي هڪڙي قسط ٻي ٻي قسط آهي انهن کي به رلائي رلائي ڇهه ڇهه مهينا ٿي ويا آهن ته اهي قسط نٿا ڏين. وڃ بئنڪ ۾ ته چون ٿا وڃو ٿرديپ وارن ڏي، انهن ڏي وڃو ته چون ٿا بئنڪ ڏي، بئنڪ وارا چون ٿا هي ڏي. اسان ڳوٺ وارن غريبن کي ته رلائي ماريو اٿن. جيئن سائين اسان تي سائين مراد علي شاهه سي ايم اسان تي مهرباني ڪئي آهي، جيئن بلاول ڀٽي زرداري اسان تي مهرباني ڪئي آهي، غريبن تي احساس ڪيو اٿس ته اها مهرباني ڪري ان غريبن کي رلائڻ کان بچائي. اسان اپيل ٿا ڪيون سائين مراد شاهه کي ته مهرباني ڪري اسان کي رولاڙي کان انهي کان بچايو وڃي ۽ هتي جيڪي ترتيب وارا آهن اچن ٿا ڪنهن جي ڳالهه ئي ڪونه ٿا ٻڌن وڃ سيوهڻ ۾ ته چيو آهي توهان جا نالا ئي ڪونهن ڪي اسان کي رلائي رلائي غريبن جي ٻيڙي ٻوڙي ڇڏي اٿن مهرباني ڪيو هتي غريب آهن ويچارا ڪي تنبوئن ۾ ويٺا آهن اسان توهان کي تنبو به ڏيکاريون ٿا غريب ويٺا آهن ٻارڙا ڌپ ۾ ويٺا آهن سيارو به ڪڍي آ سورن جو هينئر هاڙ آيو آ گرمي ۾ ننڍڙا ٻار سورن ۾ اڃا تائين تنبوئن ۾ ويٺا آهن مهرباني ڪري سائين مراد شاهه کي اسان اپيل ٿا ڪيون ته مهرباني ڪري اهي جيڪا اسان هنن تي ايڪشن کڻي ۽ اسان جي ڀلائي جي لاء مهرباني ڪري غريبن کي ڪجهه مدد ڪرائي ته غريبن جا گهر ٺهي جن جا ٿورا گهڻا ٺهيا آهن اهي به اتي ئي پيا آهن اڄ ڏينهن تائين غريب ويچارا رلي رلي پريشان ٿي ويا آهن.